يا نسب جثيرة وذنبها لي مرة، ليش ما يردوا الآن يلعن أبوها ضاعان. بالله هل حددتوا في أي يوم عشرتوا أو جالس بتعدوا للكذب والمخدعة؟ قد كل شيعي هدد قلبه يردك يفرد، واليوم ولا رد أحد الشيعة الخدعة، واليوم ولا رد أحد الشيعة الخدعة. حتى البلية عبده هدده في صعبه، عيرد باللي عنده 400 ولعة. بتحاربوا إسرائيل وتهددوا بالتنكيل، لو ما قتل إسماعيل ضاعت قوة في ساعة. إيران تحارب عنه وتهدد من حضنه، وتقاتل أهل السنة الشيعة الخداعة. من عشقنا الله ظهره سوا سوا في الأديان، واضح وضوح الأعيان الكذب والمبيعة، واضح وضوح الأعيان الكذب والمبيعة.